منسا جي اسڪول جو ٽائيم ٿي ويو آ. اڙي هي ڇا منسا ڪيپ پاتي آ ڇا؟ جي. اڙي واھ پوء ڪيپ نه پائي وڃ نه ائين وڃ نه اسڪول. اپا ائين ويندم ته سچا دوست چڙائيندا. چڙائيندا ڇا چوندا؟ اپا چوندا منسا گنجي آ. منسا گنجي آ هاڻي ته پياري ٿي لڳي منسا ڪيپ ڪير وٺي آيو؟ ڪيپ پپا. پپا گسنٽ مارونگا. مين گسنٽ. مين گسنٽ مارونگا. مين بھي گسنٽ مارونگا اب تو تم لڙڪي لگ رھي ھو. ھا مجھي بھي ايسا لگ رھا ھي شيشي مين ديک رھي ھون. شيشي مين ديک رھي ھو نا لڙڪي لگ رھي ھو نا. جي. اري واھ پنڪ پنڪ منسا ڪي ڪيپ بھي پنڪ منسا ڪا بيگ بھي پنڪ منسا ڪا پرس بھي پنڪ. Pink pink. Pink pink. 7:30 ٿي ويا آهن. 7:30 وڄي اسان چچو کي ٻاهر ٿا رکون. صبح جو ٽائيم خوش هوندو آهي. صبح جو الاهي خوش ٿيندو آهي. ٻاهر رکندا آهيون ته ٻوليون ڪندو آهي. پکين کي ڏسندو آهي ٻوليون ڪندو آهي. صحيح آهي چچو چچو. رڙي ٿو ڪري. دوستو لائيٽ جو بل پيارڻو آ ۽ چانڊيو مون سان گڏ آ. چانڊيا جي عمران ڀائي. هي بينڪ سامهون تي ابي بينڪ. جي مان پياري ويو. ها نه ڏٺل ٿي نه. عمران ڀائي اوهان سان گڏ هاڻي هوشيار ٿي ويا آهيون. هوشيار ٿي وئين. جي. هل شڪر آ هوشيار ته ٿيو. چانڊيو هوشيار ٿي ويو اٿو. باقي عشق جي باري ۾ بعد ۾ پڇنداسين. سي بينڪ آ. چانڊيي کي چئون ٿا ته بل پياري اچي. گهر جا بل آهن. دوستو گاڏي جو انڊيڪيٽر نه پيو ٻري ۽ اڌو اليڪٽريشن هن کان ٺرين پيا پر مارڪيٽ اڃا تائين بند آ. صبح ٽائيم آ. ياسين صورت هلي پي ۽ ان جو دور ٻڌون پيا. شاڪر ۾ ٿورو مونٽنگ جو ڪم اچي ويو. شاڪر هي کولرايو آهي، هن مونٽنگ لڳندي. 800 روپيا چيا اٿئي هڻڻ جا، باقي ملي گهڻي ۾ ٿو اهو توهان کي مان ڏسيان ٿو. باقي اندران صاف آ گاڏي، اندران صاف آ، صحيح آ. صبح جو ٽائيم آ، سوچيو آ ته انڊو پراٺو ناشتو ڪري وٺون. هينئر ناشتو ڪيون ٿا. هي جوهر چورنگي تي هوٽل آ. دوستو منهنجي هميشه اها ڪوشش هوندي آهي ته انهن هوٽلن تي جيڪي جڳ ۾ پاڻي يا ان گلاسن ۾ پاڻي ايندو آهي مان نه پيئندو آهيان مان اهي 30 40 روپيا خرچ ڪري ۽ ٻاهريون پاڻي پيئندو آهيان. اي سي کليل رهي دوستو اڄ آيو آ ادو هڻڻ مٿي اڄ انشاء الله صحيح ٿيندي هلي ويندي اڄ سامان پورا کڻي آيا آهن. بابا امين صاحب منهنجو وري ٽيون پٽ ٿي وئي آ ٽي ٿي ويو آ. ڏسو اڙي گنج پر اهي چوڙيون ووڙيون ته پوء لاهه نه جيڪڏهن پٽ آن ته چوڙيون هار اهي ته لاهڻا پوندئي نه پٽ ٿيندين ته پوء لاهڻا پوندئي نه لاهي سگهندين ڇوڪري نه رهندين. بابا ڇوڪرا پر ابا مان ٽيوشن پڙهڻ ٿي وڃان. هلو ٽيوشن پڙهڻ ٿو وڃين هل ٺيڪ آ اوڪي ڀاء اوڪي وڃ. هي سائين سردار شاهه صاحب ستو پيو اسان جو گهڙي به مونکي لڳي ٿو جعلي نقلي راڊو پاتي اٿئي ابا هي گهڻي ورتئي 250 ها 250 جي ها ابا هي ساحل آ 250 جي گهڙي پاتي اٿئي. 250 جي ناهي ڀا. ۽ گهڻي جي آ؟ مهانگي آ. هاڻي 2500 نه چئجان. دوستو هن جي گهڙي تان اها ڏٺي هيء گهڙي ڏٺي هاڻي اصل مان توهان کي ڏيکاريان اصل ۽ نقل ۾ ڪيترو فرق آ توهان پاڻ ٻڌايو ته اصل ڪهڙي آ نقل ڪهڙي آ. سيم ئي آهن. ڇا ۾ سيم آهن هن کي کڻي ڏس وزن ڏس ڪيترو آ کڻي ڏس ڪيترو وزن آ ٻئي سامهون رک ٻئي سامهون رک ٻئي ٻنهي جا منهن ئي ڪر ڊائلاگ منهن ئي ڪر نه سامهون ڪر مون ڏي ڪيمرا ڏي بابا. دوستو توهان ڪمينٽ ڪري ٻڌايو ته اصل هي آ يا هي آ ٺيڪ آ وا اوڪي وا ڪمينٽ ڪري ٻڌائجو. منهنجي ننڍڙي ڌيء وري ته ڀالون جو گهر ٺاهي ڇڏيو آ ڏسو ٿا دوستو الماري ۾ ڀالون جو گهر. دوستو هي ادا اسد جا فين آيا آهن. ادا ادا اسد جا فين آهن هي ۽ جوهر ۾ اسان لاکاڻ سجي تي ويٺا آهيون دوست ملي ويا ادا کي ڏسي. اڄ لڳي ٿو ادا اسد الاهي خوش آ. سائين منهنجا پرستار ملندا آهن مونکي خوشي ٿيندي آ. اعجاز ٻڙو به گڏ آ. ها سائين. سائين توهان به اچي ويو ڪو مسئلو ته ناهي وڊيو ۾. سائين نه سائين بلڪل ڪا ڳالهه ئي ڪونهي. هي دوست به وڊيو ۾ اچي ويا آهن. اسد سائين سائين وارا ملي ويا پراڻا سائين اداڪار. پراڻا؟ پراڻا اداڪار سائين پي ٽي وي ۾ جنهن ناٽڪ رنگ ڊرامو هلندو هو. يادون اسان عمر 10 11 سال عمر. يادون تازو ٿي ويون ادا جون. ماشاءالله زبردست چانڊيا هي مان ڇا ٿو ڏسان تنهنجا فين ڪاڏي ويا ها فين خراب ٿي ويا تنهنجا مونکي لڳي ٿو ابا وڪيل هي ڇا پيو ڏسان. سر بس. او هي ها سائين، هي احمد ميمڻ، هي اٿو احمد ميمڻ به اچي ويو آهي. سائين احمد ميمڻ صاحب، دوستو لاڙڪاڻا سجي وڃي ٿو مشهور ٿيندو، لاڙڪاڻا سجي مشهور ٿي ويو آهي ۽ سڀ اداڪار شام جو اچن ٿا هتي ۽ مالڪ وڏو خوش آهي. ڏسو مالڪ وڏو خوش آهي، مالڪ سائين وڏو خوش ٿي ويو آهي. ادا اسد، هي توهان جي ڪري مالڪ وڏو خوش ٿي ويو آهي. سائين اها محبت آهي. محبت آهي. احمد ميمڻ ۽ اسلم ڀٽو، مان توهان کي ڏيکاريان ته اسلم ڀٽو ڪٿي آ. اسلم ڀٽي ٽوپي پائي ڇڏي آ، الائي ڪنهن پارائي اٿس ٽوپي. ڀائي ٽوپي ڪنهن پارائي اٿئي؟ مون کي توهان جيڪي ٽوپيون پارايون آهن اهو مون کي چڱي طرح ياد آهن. اها ٽوپي ڪنهن پارائي اٿئي؟ اها ڪنهن پارائي اٿئي؟ نه مون کي جنهن به پارايون آهن، بهرحال توهان سٺو. اهي ٽوپيون مون کي پاتل، پر مان توهان جي سائيڊ آهيان ۽ مان توهان کان ئي متفق آهيان. اسلم کي ٽوپي تو پرائي آ؟ نه سر. اڙي چنڊ تو ناني اجازت ٻڌا، تو ٽوپي پرائي اٿس؟ مان سچ ٻڌايان؟ ها. هن کي ٽوپي پارائي آ عمران چانڊيي. ڪي اڙي واري بابا مالڪ ٿو چوي. مالڪ وڏو خوش آ. مالڪ وڏو خوش آ، هوٽل ڀرجي ويو آ. اداڪار جي اچڻ کان پوء ڀرجي ويو آ هوٽل. مالڪ وڏو خوش آ. هيڏي کير ئي ختم ٿي ويو آ. چانهه ٺهه ٺهه لڳي پئي آ، کير ختم ٿي ويو آ. کير آهي سائين. کير آهي؟ ها. الائي چون ٿا ديڳڙو خالي ٿي ويو آ. نه نه گنج مال آ، ٽينشن نه ڪيو. ها. ها باقاعده ٿو چانهه ٺاهي نه؟ ها انشاء الله. احمد ميمڻ عيد ڪرڻ ڳوٺ ويو دادو، اتون آيو آ ڪارو ٿي آيو آ. ابا وجهه. بابا اس گهڻي هئي، تپش گهڻي آ. گرمي گهڻي هئي ڇا؟ گرمي به هئي پر تپش آ، اس ۾ تيزي آ نه، تيزي هوندي ته ظاهر آ رنگ فيڊ ٿيندو. اڇا اوڪي اوڪي با اوڪي. دوستو پهرين ٽڪ ٽاڪ ٿا ٺاهيون اسلم جي اڄ اميتاڀ بچن جي آواز ۾ 1 2 3 نہیں ميوزڪ آ رها هي ميوزڪ آ رها هي. دوستو اي سي لڳي چڪي آ ۽ فرسٽ ڪلاس ڪولنگ به ڪري پي باقاعده ٿڌي هوا پي ڏي ۽ هيٺ اسان جو هي چچو ويٺو آ ۽ چچو پريشان آ ته اڄ سي ڇو پيو ٿئي مطلب ٿڌي هوا ڇو پي لڳي چچو چچو ڏسي ڏسي ٿو چڙهي ٿو مٿي ته مونکي ٻاهر ڪڍ ته آهي ڇا هي مسئلو. بهرحال چچو الاهي خوش ٿي ويو آ. ته دوستو ڪيئن لڳي توهان کي اڄوڪي وڊيو. دوستو جيڪڏهن وڊيو پسند آئي هجي ته لائيڪ ڪجو شيئر ڪجو ۽ سبسڪرائب ضرور ڪجو ۽ پنهنجا ڪمينٽ ڪندا ڪيو مان ڪمينٽ پڙهندو آهيان ان جا رپلائي به ڏيندو آهيان. جيڪڏهن زندگي رهي ته انشاء الله وري نيڪسٽ ولاگ ۾ پاڻ گڏ هونداسين تيستائين پاڻ ڪيون ٿا الله حافظ. Was it the voice? Was it the fire burning in me? All of the noise turned into choirs of harmony.